توکي جيڪو ڪرڻو آهي نه، چارئي دروازا کليا پيا اٿئي، وڃي ڪر. جيڪو مون کي ڪرڻو آهي، اهو مان پاڻ ڪندس. تنهنجا به رستا کليا پيا آهن ته منهنجا رستا به کليا پيا آهن. هاڻي چاچو نه چوان ٿو مانء ته ڳيا سوچي وٺ. ٻن ڏينهن جي ٻن ڏينهن جي مهلت ڏئي ٿو وڃانء. پوء مون کي ميار نه ڏجانء. بوزي سياڻن چيو آهي ته دشمن کي ڪڏهن ڪمزور نه سمجهجي. چوري ڪتو به چڪ هڻي ويندو آهي. جنهن جي عمر جي خبر هجي ان جا ڏند ڪهڙا ڏسجن گوهر. اهو هاشمڙو اسان جو ڏٺل آ. هو اسان جو ڪجهه به نٿو بگاڙي سگهي. اڙي اهڙا نوٽ ڪڙڪ ڪڙڪ روز مون کي آڻي ڏين او ٽن ڪلاڪن ۾ توکي پرڻايان منهنجو گهوٽ راجا ها. ڪنهن جي ته شادي ڪرايو تان جو مٿو ته خراب نه ٿيو. تنهنجي ۽ منهنجي شادي ٻيو وري ڪنهن جي؟ دولت دمامن سان گهوٽ بڻجي ايندس. مان ڪهڙي مدد ڪيان ڪامران جي؟ ٻڌاء. ڪامران کي پنج لک رپيا اڌارا ڏي. ڇا؟ چري ته ڪونه ٿي آن. توکي چڱيء طرح سان خبر آ ته مون کي 5000 گهرجندا آهن ته مان ادي ميروء کان وٺندو آهيان. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.